اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليڪم يا علي مدد. پيارا دوستو، جيئن ته اڳ ۾ مان ٻه ڪهاڻيون توهان تائين پهچايون آهن، انشاء الله توهان ٻڌيون هونديون، توهان کي پسند آيون هونديون. وري هيء جيڪا اڄ مان نئين ڳالهه رڪارڊ ڪرائي رهيو آهيان، اها به انشاء الله توهان دل سان جان سان روح سان ٻڌندؤ. توهان ٻڌو ۽ دوستن تائين به پهچايو ته جيئن اسان کي مال ملي ۽ اسان اڳتي توهان ڏي اهڙيون توهان جي موٽ ساڻ سٺيون سٺيون ڳالهيون توهان تائين پهچايون. اڄ جيڪا مان توهان کي نئين ڳالهه ٻڌائيندس اها آهي ڊکڻ جي حساب سان. پر انهي ۾ ٿورو دماغ جي ڳالهه به آهي، عقل جي به ڳالهه آهي. جيڪڏهن اهي ڳالهيون اڄ به توهان ذهن ۾ رکندؤ ته توهان به ڪامياب آهيو. جيئن چوڻيء ۾ چوندا آهن ته ڀاڳ هجي ڀيڙ ته دال مان ٿئي سيرو هي به ائين سمجهه ته ڀاڳ هن کي ڏني آ ڀيڙ دال مان سيرو ٿو ٿئي. ته ٿورو توجه سان پنهنجي ذهن ساڻ مهرباني ڪري هيء ڳالهه به ٻڌندا. ته ڪيئن هن محنت ڪئي آ، ڪيئن هن عقل ورهايو آ، ڪيئن هن پنهنجي ملڪيت ٺاهي. هاڻي مان ڳالهه شروع ٿو ڪيان. هڪڙو ڊکڻ هيو ويچارو ڪم ڪندو هو، ان وقت ۾ هي مشينگري ڪانه هئي. تڏهن هٿن تي ڪم ڪندا ها، رندن تي، واهولن تي. ۽ جهيلن تي هر شيء گرمٽن تي سڄو ڪم ان جي هٿن تي ٿيندو هو. پوء ڊکڻ ته ويچارو پنهنجو ڳوٺ جي حساب سان راڄ جي حساب سان ڪم ڪري پيٽ گذر ڪري ويچارو ڏينهن پورا ٿيس اهو هن دنيا مان موڪلايو. پٽڙو هن جو هيو اٺن سالن کن جو، اڄ ننڍو سڀاڻي وڏو، نيٺ 12 13 ڏهن سالن کان مٿي چڙهي هليو. ماء کي چيائين هاڻي بابي سائينء ڊکان ڪو سڄي عمر ڪم ڪيو، تعليم تڏهن ڪانه هئي، سڀ ڪو ماڻهو پنهنجي هنر ۾ پنهنجي مزوريء ۾ پنهنجي محنت مون کائيندو هو. هن چيو امان هاڻي بابي جو سامان پيو آ ڀلا مان به جيڪو آ سو هاڻي اهو هنر ڏسندو هوس بابي کي ڪندو مان به ٿورو گهڻو ڀلا جيڪو آ اهو ڪم ڪار ڪيان پيٽ پاليون ڪير اسان کي کارائيندو. چي ابا اها سٺي ڳالهه آ. بسم الله ڪري هڪڙي جهنگل ۾ ويو اتان هڪڙي ڪاٺي ڪپي آيو. انهي ڪاٺيء کي اچي هن ڇا ڪيو پنهنجي ڪراين سان ٽڪرا ڪري ماپي انهي مون پاوا به ٺاهيئي، سيرون به ٺاهيئي، ان جون ٻانهيون به ٺاهيئي، انهن کي گهڙي گهٽي ٺاهي ٺيڪ ڪري ان منجي ٺاهي. پنهنجي دماغ سان پنهنجي عقل سان ان منجي ٺاهي تيار ڪئي. ويو سر ڪپي آيو انهن کي ڪٽي وري انهن مون نوڙي ٺاهيئي. نوڙي ٺاهي وٽي ان کي رهڙي صاف ڪري انهي ساڻ اها منجي واڻيئي. منجيء تي گل چٽ پنهنجي عقل ساڻ واڻي. ۽ هن پنهنجي امڙ کي چيو، امان هيء منجي جيڪا آهي اسان کي امير به ڪندي ۽ اسان هن مون آسودا به ٿينداسين. جي ابا الله ڪندو اهو ڏينهن ايندو ائين ٿيندو. امڙ دعا هن کي ڪئي. هن دل ۾ خيال ڪيو ته منجي اصلي مان اهڙو عقل وڙهايان، اهڙو دماغ وڙهايان جو هڪ ئي ڌڪ ۾ مان ڪروڙپتي ٿيان. پوء سوچي سوچي هن چيو ته ها هيء منجي مان کڻي وڃان بادشاهه ڏي. مون کي جيڪو به ڪجهه ملندو اتئون ملندو. هاڻي هي ٽڪڻ تي منجي رکي ڳوٺئون نڪري هڪڙي شهر ۾ ويو. اتي ماڻهن کي پيو چوي بازار ۾ ادا منجي وٺو، منجي وٺو. دڪان وارن ڏٺو ڀيڻا هيء نئين شيء آ. ادا هن منجيء جي رقم گهڻي آ. هوڪو ڏئي پيو منجي کپائي ڪونه پيو. هنن کي چئي ڀا تان غريب آهو تان منجي ڪونه وٺندو هيء منجي وٺندو مون کان بادشاهه. چي منجيء جي رقم ڪهڙي جي رقم به ڪهڙي توهان کي ٻڌايان. منجي وٺندو ته بادشاهه وٺندو توهان جي جاء ناهي بابا پوء پڙهو ڇو ٿو ڏين؟ چي پڙهو انهي ڪري لاء ٿو ڏيان ته توهان گڏ ٿيو ۽ منهنجي پٺئون لڳو هلو بادشاهه وٽ هلي ٻڌو ڳالهه. ته منجيء جي قيمت گهڻي آ؟ ها جي ها. هي هوڪو ڏيندو وڃي دڪانن وارو ڪو هڪڙو ماڻهو ڪو ٻه ماڻهو تان ته هن جي پٺيون 50 کن ماڻهو ٿي آ وڃي بادشاهه جي. بنگلي تي گيٽ هئي اها جو ٽپيو، بادشاهه جي ڪچهري هلي پئي، بادشاهه ڏٺو ته ڀيڻا هي همراهه منجهي آ ٽڪڻ تي، سڄو راڄ پويون لڳو ٿو اچيس. اٿي پيا وزير، ڏسو الاء خير ڪري هي الاء ڇا آهي. ابا خير ته آهي، ڇا ڳالهه آهي، توهان هن کي پڇو ڇو پيا آهو، هي ڇا آهي مسئلو؟ بادشاهه سلامت رکڻ آهي مجيء جو هوڪو بازار ۾ ڏيندو آيو آهي، اسان کي چئي ٿو مجي وٺو مجي وٺو، اسان چئون ٿا مجيء جي قيمت ڪر، چئي ٿو مجي توهان غريب آهيو مجي وٺندو ته بادشاهه وٺندو توهان نه وٺندؤ، مجي هيء ڪرامت واري آهي. بادشاهه هن کان پڇيو وا ڏي حوالو تون ڪيئن ڳالهه آ؟ چي سائين اها ڳالهه راڄ جيڪا توهان کي عوام ٻڌائي ٿو اها ڳالهه صحيح آ، مجي هيء آهي ڪرامت واري مجي تون وٺندين ٻيو نه وٺندو. چي ڪرامت؟ چي ڪرامت هن ۾ منهنجو شرط آ. پوء ٻڌائيندس. جي قبول ڪرين ته مان ڳالهه ڪيائين، جيڪڏهن نه ڪرين ته پوء مان وري ٻيء بادشاهيء ۾ ٿو وڃان. بادشاهه چيو ته حيران ٿي ويو. بادشاهه چيو ته ڀيڻا هي هيڏي ڳالهه ٿو ڪري، سو ماڻهو پويون لڳايا اٿس، ڪا اهڙي ڳالهه آهي جو سوکڙي ڪري مون ڏي کڻي آيو آ. انهن کي به نٿو ڏئي، چئي ٿو ته وٺندو ته بادشاهه وٺندو. بابا شرط تنهنجا مون کي قبول هن ڳالهه ڪر. بادشاهه کي چئي ته مان تو ڏانهن شادي به ڪندس، هيرن جواهرن جون ڀريون به ٻڌندومانء دنيا جون، ۽ پوء هن منجيء جي ڪرامت توکي مان ٻڌائيندس. جيڪڏهن ائين نه ٿئي ته مان تو وٽ آهيان پوء تون مون کي ڦاسي ڏئي ڇڏجانء. باقي جيڪڏهن ائين ٿيو ته پوء مان پنهنجي مرضيء تي هر شيء کڻندس جيڪا کڻي سگهندس. جي قبول اٿئي ته مان ڳالهه کي اڳتي وڌايان نه ته مان اتي ئي ڍڪيان. بادشاهه چيس وا قبول آ. جي قبول آ ته وا پهرين مون کي شادي ڪراء. ادا راڄ ته اتي هيو، وزير قاضي ويٺا هيا. ڌام ڌوم سان ڏاڍو هن کي نڪاح وجهي پهرين پنهنجي ڌيء سان لائون لارائيس. انهيء کان پوء باقي بقايا هن چيس ته بقايا ٺيڪ آ سائين هاڻي مان توهان کي منجي ڏيان ٿو، منجيء جون مان ڳالهيون ٻڌايان ٿو، باقي بقايا دنيا جيڪا آهي پوء مان کڻندس. ادا شادي ڪيئي. هاڻي اتي وڏي خلق گڏ ٿي وئي. بادشاهه ته باقي ڇا ڳالهه پئي هلي. جيئن ميلي ۾ ڪو مشڪري ڪندو آ ته پوء مشڪري جي پٺيون هزار ماڻهو بيهندا ته گفتا ٻڌون ته ڇا ٿو ٻڌائي، ڪهڙي مشڪري ٿو ڪري. هتي به اهو ڪم هو وڏي خلق هئي. هنن چيو ته هاڻي ڪرامت منجيء جي ڏسون ته ڪهڙي آ، ڇا ٿو ٻڌائي. بادشاهه کي جي بادشاهه هاڻي هيء منجي آ. هن تي جيڪو به ماڻهو ويهي اولهه ڏي موڙ ڪري ڏسندو، هنن جا جيڪي به ابا ڏاڏا مئل آهن نه سڀ، امڙيون، ڀائر، پٽ، جنهن جو به جيڪو اولاد آ اهو سڀ هن سان ملندو ۽ هن سان ڪچهريون ڪندا، باقاعدي هن سان ڳالهائيندا، هن کان پڇندا. پر انهيء هڪڙي شرط سان، جيڪڏهن پنهنجي پيء جو حقي پٽ هوندو ته هن سان ڳالهائيندا، جيڪڏهن پنهنجي پيء جو حقي پٽ نه هوندو ته هن سان ڪونه ملندا. جي ها، جي ها، جي ٺيڪ آ. هاڻي خلق بيهي وئي، منجهي وچ تي پئي آ. هاڻي ماڻهو ٽي جيڪو آ هيا، بادشاهه، وزير ۽ قاضي. بادشاهه وزير کي حڪم ڪيو ته وزير! بابا بسم الله ڪري تون هيڏي منجيء تي ويهه. اهو ڊکڻ جيڪو آ سو قطار ۾ بيٺو آ. ڊکڻ چيو ته هاڻي رڳو ڪم شروع ڪري اهو لفظ جيڪو مون چيو ٿمانس ته جيڪو حقي پنهنجي پيء جو پٽ هوندو ته ڏسندو جيڪڏهن نه هوندو پنهنجي پيء جو پٽ ته ڪونه ڏسندو. انهي لفظ هڪڙي ۾ جيڪو آ اهو بادشاهه ٿيو ۽ امير ٿيو. بادشاهه ان ڳالهه کي سمجهي ڪونه پيو. هاڻي ڪير چوندو ته مان جيڪو آ سو چوان ته نه معنيٰ غلط ڳالهه کي هو صحيح ڪندو. اهو ڪيئن پيو ڪري؟ هي جنهن مهل حڪم ٿيو وزير کي بادشاهه ڏنو. وزير منجيء تي جنهن مهل ويٺو بسم الله ڪري اوڙاڙي موڙ ڪري ڏٺئي ته ڪا شيء ڪانه ٿي ڏسڻ ۾ اچي. اهو لفظ هن کي ياد آيو، هاڻي جي جيڪڏهن هي 500 ماڻهو 1000 خلق بيٺي آ، جيڪڏهن مان چوان ٿو ته مون ڪجهه ڪونه ڏٺو ته ماڻهو چوندا ته اهو وزير پيء جو پٽ ئي ڪونهي. تنهنجي ڪري هڻان ٿو مان به ڪوڙ. ادا ائين مٿي هٿ ڪري ائين خوش قرابت ۾ شروع ٿي ويو. ادا ڀلي ۽ بابا ڀلي ۽ امڙ خوش ۽ خير ڏاڏا نانا ائين انهن کي خوش قرابت ڪري چي هيڏو وقت ٿي ويو آهي توهان ويا آهو اسان جي سار سنڀال ئي ڪانه لڌي اٿو. ڪهڙن حالن ۾ آهيو ڪيئن آهيو. ها اسان خوش آهيون اسان ڏي خير لڳو پيو آهي ڏاڍو توهان ڏيو حال چي اسان به خوش آهيون. اها ٺيڪ آهي چپڙي مجي ٿو چي بادشاهه چيو وڃ ڀيڻا ڀاڙيا ڀيڻا مجي مان به پنهنجا مٽ ڏسندس اڄ. انهي ڊکڻ چيو بادشاهه کي بادشاهه هاڻي مان کي اجازت بابا منهنجو پنڌ آ پري وري تون ويهندين قاضي ويهندو ٽيم لڳندو گهڻو هاڻي مان هلان ٿو وزير توکي ڳالهه ٻڌائي. ان جي بعد توکي اجازت آهي چي چاٻيون ڏي ته مان ڪوٺيون کوليان مان انهي مون دنيا هيرا جواهر کڻان. ابا چاٻيون هن کي ڏنئي ويو وڃي تڪڙ سڪڙ ۾ ڪٿئون هيرا ڪٿئون سون ڪٿئون دنيا جون ڀريون ٻڌي جيڪي کڻڻي هيس کڻي سگهيو. زال کي وٺي ۽ کڻي ٿو آ ڪرئي. هن کڻي واهه آيو پنڌ کي واهه هڻي قاضي ويهه. هو پويون ڪارروائي ڪري هن واهه آيو پنڌ کي قاضي ويٺو مجيء تي. قاضيء جو موڙ ڪئي اوڏانهن ڏٺئي ته ڀيڻا ڪا شيء ڪانهي، وزير ڪنهن سان ڳالهايو؟ هاڻي جي مان نه ٿو چوان ته ڪا شيء ڪانهي ته مان کي ماڻهو چوندا ته اهو قاضي پيء جو پٽ ئي ڪونهي ڪو هروڀرو وڃي ڏاڙهي رکرائي آ، هي ڪنهن ٻئي جو آ. اڙي قاضي تون به ڪر وزير واري ڪار. ادا هي به شروع ٿي ويو خوش خرابت ۾ ڏاڍو پنهنجي قريبن سان ڳالهائي ٻولهائي ڪجهه هن ڳالهيون ٻڌاين ڪجهه هن ٻڌاين هي مجيء تون ٽپ ڏئي اٿيو. هاڻي آيو بادشاهه جو وارو. اها بادشاهه هاڻي تون ويهه. بادشاهه مديء تي ويٺو بسم الله ڪري سڀ ماڻهو ڏسڻ لڳا بادشاهه کي. بادشاهه جو ڏسي ته ڀيڻا ڪا شيء ڪانهي ڪا، قاضيء به خوش قرابت ڪئي، وزير به خوش قرابت ڪئي، هاڻي جي مان بادشاهه جي مان نه ٿو چوان ته ڪا شيء ڪانهي وزير توهان ڇا ڏٺو ڪنهن سان ڳالهايو ته ماڻهو مون کي چوندا ته ڀيڻا هي بادشاهه پيء جو پٽ ئي ڪونهي هي ڪنهن ٻئي جو حرامي آ. تنهنجي ڪري مان به ڪيان اها ڳالهه جيڪا قاضي ۽ وزير ڪئي آ، پوء راڄ ڪڍي وزير ۽ بادشاهه کان قاضيء کان پڇان ته ڇا ڳالهه آ؟ ادا هن به ڏاڍيون هن سان خوش قرابتيون پنهنجي قريبن سان ادا ڪهڙا حال اٿو خوش آهيو خير آ بابا سائين يڪو وساري ڇڏيو ايڏهه ڪيئن آهي اها دنيا انهي جو ڪو حال احوال ڏيو هنن چيو واهه ايڏي اسان کي ڏاڍي تڪليف آ ڪارن جي هٿ ۾ آهيون، توهان ايڏو ٻيو حال احوال چي اسان ايڏي پنهنجي بنگلن ۾ محلاتن ۾ ايسين ۾ ستا پيا آهيون، ڪا ڳڻتي ڪانهي ڪا، ڪا پريشاني ڪانهي ڪا، هر شيء رب ڪئين اسان کي ڏنو آ، اسان هندورن ۾ پيا ٿا لڏون، چي اسان ڏي دوزخ پئي ٿو ٻري، اسان جا عمل جيڪي آهن وڏيون تڪليفون ائين ڳالهائي ٻولهائي ان سان ٽپ ڏئي پڇيو. وزير کي چي واهڻي يا منجي کڻ. مانجهيء کي مٿي ڪري رکو، راڄ کي چي واهڻ تان جاڏهون جايو تاڏي وڃو. خلق کي تڙي ڪڍي اوڏهون، وزير کي چي وا ٻاهرئون گيٽ جو در ڏيئي آ وڃ. وزير در ڏيئي آيو. هاڻي ٿيا پاڻ ۾ اندر ٽي ڄڻا. هاڻي بادشاهه ٿو پڇي وزير کان، وزير ڏي حوالو، منجهيء تي جو تون ويٺين ته تو ڇا ڏٺو؟ چي بادشاهه سلامت، مان اهو ڏٺو جيڪو قاضيء ڏٺو. قاضيء کان پڇ. قاضي تون ڏي حوالو، تو ڇا ڏٺو بابا؟ چي سائين مان اهو ڏٺو جيڪو تو منجيء تي ويهي ڏٺو، مان اهو ڏٺو. هاڻي تون پنهنجي ڳالهه ڪر ته تو ڇا ڏٺو؟ چي مان ته آڱوٺو به ڪونه ڏٺو، ڪا شيء ڪانه هئي. توهان ڇا ڏٺو جو توهان هيڏو جيڪو آ مون کي چي هاڻي اسان ڪيئن اتي منجيء تي ويهي چئون ته قريب ڪونهن ڪي ۽ ڪا شيء ڪانهي ته اسان کي ماڻهو چوندا ته توهان پنهنجي پيء جا پٽ ئي ڪونهيو. بادشاهه چيو ته اهو ڊکڻ جيڪو وڏو عقل وارو هو، وڏو داناء هو، اسان کي ماري ويو، اسان کي چوتيو ڪري ويو، هاڻي هيرا به ويا، جواهر به ويا، وڏور ڌيء به منهنجي وئي، هاڻي ڇا ٿيندو؟ وارو ڪنهن هن کي ڳوليو. ادا خلقون هن کي پٺيون ڇڏي هو ته ڀلا اتهون ئي معنيٰ مائيء پنهنجي ماء کي وٺي پنهنجي گهراڙيء کي گهرڙو هوس هڪڙي جهوپڙي جهنگل ۾ ويٺل هوس اهي ٽپڙ ڪجهه کنئي ڪجهه اتي وڃي الائي ڪهڙي بادشاهي وسائي بادشاهه کي ماڻهو موٽي اچي ٻڌايو ها اهو ڊکڻ آهي ڪونه الائي ڪاڏي لڏو کنيون هليو ويو. ادا بادشاهه مٿي کي هٿ ڏئي ويهي رهيو. عقل واري ڳالهه ۽ دماغ واري ڳالهه پنهنجي سوچ سمجهه ساڻ جيڪڏهن ڀاڳ هجي ڀيڙ ته ظالما سيرو ائين ٿيندو آ منهنجا ڀاء پنهنجي دماغ ۽ پنهنجي عقل کي ويڙهايو پنهنجي عقل کان ڪم وٺو هي هڪڙو ڊکڻ هيو جنهن پنهنجي هنر مان ڪٿي وڃي ڳالهه ويڙهائي ڪٿي وڃي هن فائدو وتو. پوء هاڻي جيڪڏهن ڏس اهي گفتا ڪهڙن گفتن ۾ هن بادشاهي وڌي، ڪهڙن گفتن ۾ هن شادي ڪئي، ڪهڙن گفتن ۾ هن ملڪيت کنئي. اهو جيڪو گفتو جي رضا جيڪو نه ڏسندو اهو پنهنجي پيء جو پٽ ئي نه هوندو ته اهو انهي ۾ هنن کي انهي لفظ ۾ هڪڙي ۾ ڦاسايو اٿئي. ڪهڙو به اڳيون ڪم توهان کي ملي، ڪهڙي به ڪو ماڻهو ڳالهه ڪري ته انهي کي مهرباني ڪري پهرين سوچو. پهرين سمجهو ته هيء ڳالهه هن جي صحيح آهي يا غلط آهي. تڪڙ ۾ حوالن تي به ڪنهن سان شرط نه ملائجو. تڪڙ ۾ به ڪنهن جي چوڻ تي نه لڳي اهو ڪم غلط ڪجو. پنهنجي حساب سان، پنهنجي دماغ سان، پنهنجي عقل سان. واخرنا الحمدلله السلام عليڪم يا علي مدد. هڪڙو ٻيو عرض مان ٻڌندڙن کي ڪندس منهنجا ڀاء هيء آکاڻي جيڪا اڄ مون موڪلي آهي عقل جي رکڻ جي ۽ عقل جي حساب جي ڳالهه. توهان ٻڌو، جيڪڏهن توهان کي وڻي ٿي ته توهان مهرباني ڪري ان جي اسان کي موٽ ڏيندا ۽ پنهنجي يارن دوستن ۾ به ميسيج ڪندا، انهن کي به ٻڌائيندا، انهن ڏي به موڪليندا ته جيئن ٻڌي اسان کي انهي جي سٺي موٽ ڏيندؤ ته اڳتي وري انهي کان وڌيڪ هڪڙي ڳالهه آهي جيڪا توهان کي کلي کلي ساڻا ٿي پوندؤ ۽ توهان جو دماغ ڪم نه ڪندو ته اها ڳالهه هن ڪيئن ٺاهي، هن ڪيئن ٻڌائي. سو مهرباني ڪري اسان کي توهان جو انتظار رهندو انهي ڳالهه جو. السلام عليڪم.